سهانجڙو هڪ اهڙو وڻ آهي جيڪو پوري سنڌ ۾ ملندو آهي. جديد سائنسي تحقيق موجب يورپ ۽ آمريڪا ۾ هن وڻ تي هلچل متل آهي. تحقيق ڪندڙ ۽ غذائيت جا ماهر سائنسدان هن جي ڪرشماتي خاصيتن تي حيران آهن. سهانجڙو ۾ لاعلاج بيمارين جو علاج آهي پر افسوس آهي ته اسان وٽ سنڌ ۾ سهانجڙي کي ٻڪريون کائي رهيون آهن. اسان جي ماڻهن کي اها خبر ناهي ته سهانجڙو هڪ ڪيميائي وڻ آهي. هن ۾ تمام مرضن جا نهايت ئي سستا ۽ آسان علاج آهن. سهانجڙو تمام مرضن جو علاج مهيا ڪري ٿو، جنهن مرضن جو پوري دنيا ۾ ڪو به علاج موجود نه آهي. تحقيق ٻڌائي ٿي ته سهانجڙو هڪ نامياتي، قدرتي برداشت ۽ طاقت جو سرچشمو آهي. هن جا ميوا ۽ پاڙون به مفيد آهن، پر سڀ کان وڌيڪ ڪارآمد سهانجڙي جو پن آهي. چيو وڃي ٿو ته سهانجڙو لڳ ڀڳ 300 بيمارين جي لاء مفيد آهي. هي خاص ڪري پوڙهن لاء مفيد آهي. هن جو استعمال يادداشت کي بهتر بڻائيندو آهي. هن کي عالمي صحت وارو ادارو، WHO، به گذريل چئن ڏهاڪن کان بطور هيلٿ سپليمينٽ استعمال ڪري رهيو آهي. سهانجڙو جسم جي قدرتي مدافعت کي وڌائي ٿو، دماغ ۽ اکين کي غذا مهيا ڪري انهن جي طاقت وڌائي ٿو، چهري تي گهنجن ۽ لڪيرن کي ٺهڻ کان روڪي ٿو، جگر ۽ گڙدن جي ڪم ڪار کي تيز ڪرڻ ۽ انهن جي جلد کي طاقتور بڻائڻ جو ڪم ڪري ٿو، هاضمي جي سرشتي کي مضبوط ڪري ٿو. جسم ۾ قوت مدافعت کي وڌائي ٿو. جسم ۾ صحتمند ۽ صاف سٿري رت جي نظام کي بهتر بڻائي ٿو. جسم ۾ ڪنهن به قسم جي سوڄ ٿيڻ کان روڪي ٿو. جسم جي شگر جي سطح کي برقرار رکي ٿو. سهانجڙي ۾ وٽامن، معدنيات ۽ ٻيون انساني ضرورتن جا جز به شامل آهن. هن جي 100 گرام خشڪ پنن مان ڏهي کان 30 دفعا وڌيڪ پروٽين آهي. گجرن کان 10 دفعا وڌيڪ وٽامن اي آهي. ڪيلي کان 15 دفعا وڌيڪ پوٽيشيم آهي. کير کان 17 دفعا وڌيڪ ڪيلشيم آهي. مالٽي کان 12 دفعا وڌيڪ وٽامن سي موجود آهي. هن سان رت ۾ شگر گهٽ ٿئي ٿي. هن جا پن، ڦري ۽ ٻج معدي جي جلن کي گهٽ ڪري معدي کي ٿڌو رکن ٿا. سهانجڙي کي سلاد ۾ ڪچو به کائي سگهجي ٿو. تيل، ڄاري ۽ ڪچ هڏ جي علاج لاء به استعمال ٿئي ٿو. ڪوليسٽرول کي صحتمند حد ۾ رکي ٿو. انهي کان علاوه هي هڪ اهڙو ڪيميائي جزن تي مشتمل ٻوٽو آهي جيڪو دماغ کي ڀرپور سڪون، اکين جي روشني، يادداشت ۾ بهتري، دماغي سڪون ۽ ڊپريشن کان نجات ڏياري ٿو. انهي ڪري هي ٻوٽو غذائي کوٽ جو بهترين حل آهي. سنڌ ۾ سڀ کان وڌيڪ غذائي کوٽ ٿر جي ريگستان ۾ آهي، جتي سهانجڙي جا ٻوٽا راهي ماڻهن جي زندگين کي بچائي سگهجي ٿو. جيڪڏهن هن جا پن ڏينهن ۾ هڪ دفعو ڀاڄي طور سلاد ۾ کاڌا وڃن ته هن مان ملندڙ غذا ٻن ويلن جي کاڌي مان حاصل ٿيندڙ غذائيت جي برابر هوندي. هن ۾ پالڪ کان نو ڀيرا وڌيڪ آئرن، ڪڻڪ کان چار ڀيرا وڌيڪ فائبر موجود آهي. اچو ته پنهنجي پنهنجي حصي جو هڪ هڪ سهانجڙي جو وڻ پوکي بيمارين کان پاڪ معاشرو بڻايون. وڊيو شيئر ڪري پنهنجن مٽن مائٽن ۽ دوستن کي سهانجڙي بابت معلومات ونڊ ڪندا.